اس ٹائم تساں کھنڈ تے موٹر سائیکل کھڑا ݙیسو نا، تو اتے تہاکوں چاڑھیاں تے سفر کرݨا پوسی جناب، بالکل ہی 4.5 گھنٹے دا یا 4 گھنٹے دا۔ اݨ ڄاݨ بندہ ہے تاں بالکل اوندا 6 گھنٹے لڳ سڳدے، کیونکہ رستہ ڳولیندے ہوئے، ہک چھرکے مرکے نکلدے ہوئے۔ بھابھی تہاݙے نے ٻہوں ساری میری خدمت کیتی ہے، رسپیکٹ ݙتی ہے، ماشاءاللہ۔ میں کوئی میری جیڑھی پارٹنر ہے نا، وائی، ہائے، ہائے، ہائے۔ مکھݨ، کیا ہی وے؟ لیکن پاݨی تہاکوں رستے چ مل ویسی، جیویں کہ اے پاݨی پیا، تساں اگر ممی ڈیڈی والا امدے پیو نا، یعنی شہری لوک امدے پیو، تساں اس پاݨی کوں کیویں یوز کریسو؟ اے تہاݙے سامݨے پاݨی ہے پیا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا محمد کاشف، تساں میرے یوٹیوب چینل تے پہ دیہاتی غریب۔ تے جنہاں اڄ تے میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مار کا آسرا کرو نا، مارو چینل کوں سبسکرائب تے ولا شروع کرو اچھی جی ویڈیو۔ یار جیویں کہ تہاکوں پتہ ہوسی پیا کہ کل اساں آئے جناب اتھاں شیرو بادشاہ دی نا، شیرو بادشاہ ولی ہے پیا، اوندی زیارت تے اساں آئے ہیں۔ اساں اڄ وی پہاڑاں دے وچ موجود ہیں پئے، اتنا پہاڑ ہے پیا، لیکن زیادہ تر میں تہاکوں ݙساں، اگر تساں آوݨ چاہندے وے نا، تے خاص طور اپݨے ݙو چیزاں یاد رکھیسو۔ ہک تاں تھی ڳیا پاݨی، ݙوجھا تھی ڳیا روٹی، کیونکہ اتھاں نا موٹر سائیکل کھڑسی، جیندا چوک دا نام ہے، چوک تھوڑی جی دکان مکان ہن پئے اتھاں، اس چوک دا نام ہے پیا کھنڈ۔ کھنڈ تے تساں موٹر سائیکل کھڑا ݙیسو، جس ٹائم تساں کھنڈ تے موٹر سائیکل کھڑا ݙیسو نا، تو اتے تہاکوں چاڑھیاں تے سفر کرݨا پوسی جناب، بالکل ہی 4.5 گھنٹے دا یا 4 گھنٹے دا۔ اݨ ڄاݨ بندہ ہے تاں بالکل اوندا 6 گھنٹے لڳ سڳدے، کیونکہ رستہ ڳولیندے ہوئے، ہک چھرکے مرکے نکلدے ہوئے نا، یعنی مطلب تہاکوں لیٹ تھی سڳدے۔ خاص طور تے ݙو چیزاں یاد کریسو۔ لیکن پاݨی تہاکوں رستے چ مل ویسی، جیویں کہ اے پاݨی پیا، تساں اگر ممی ڈیڈی والا امدے پیو نا، یعنی شہری لوک امدے پیو، تساں اس پاݨی کوں کیویں یوز کریسو؟ اے تہاݙے سامݨے پاݨی ہے پیا۔ لیکن پاݨی اپݨا چا تے آسو، خاص طور تے ہک بوتل وی نہیں، ݙو بوتل وی نہیں۔ اگر تساں ترے بندے امدے پئے نا، تہاݙے کنے چھی بوتلاں ہوون، پاݨی زیادہ یوز تھیندے بھیا۔ کہ اساں زیارت وغیرہ کر گھدی سے، اساں ہݨ اپݨے نا سفر دی طرف ویندے پئے ہیں۔ مطلب اساں مطلب زیارت کر گھدی سے، کیونکہ پیر ولی اتھاں ݙکھاوݨا نہیں ساکوں، مطلب پرائیویسی ہے، اساں کوں بالکل نہیں ݙکھاوݨا۔ لیکن ڳالھ ایویں، اساں ہݨ واپس اپݨے سفر طرف گھر ویندے پئے ہیں، جتھاں ساݙا گھر ہے پیا داجل، اساں اس دی طرف ویندے پئے ہیں۔ جناب میرے کٹھے ݙو بندے وی ہن پئے تہاݙے سامݨے، اے ݙیکھ گھنو ماشاءاللہ۔ ٻہوں خوبصورت ممی ڈیڈی ٻال ہن، میݙے بلوچکے ٻال ہن۔ اللہ پاک انہاں دا حیاتی بخشے، عمر دراز کرے وے۔ ہݨ توں بھڄدا ویندی، میکوں لئی ڄلو۔ میکوں لئی ڄلو بھائی۔ وے، وے مکھݨ، کیا ہی وے؟ لیکن ایویں تہاکوں میں ݙساں، اگر تساں آوݨا چاہندے وے نا، ولاگنگ کرݨا چاہندے وے، خاص طور تہاکوں ہک حل میں ݙیواں چا، لیکن تہاݙے کنے سیلفی سٹک لازمی ہووے۔ میرے کول سیلفی سٹک ہے پیا، میں سیلفی سٹک تے اپݨا ویڈیو بݨیندا پیاں۔ لیکن ڳالھ ہے ایویں، تساں کوشش کرو apple.com دا، apple.com تہاݙے کول ہووے نا، آئی فون دا مطلب اتھاں زبردست ویڈیو بݨسی۔ اگر آئی فون تہاݙے کول کائنی تے میرے کول ہے پیا پوکو M3 دی، مطلب اے وی زبردست ہے پیا، زبردست ایندی کوالٹی اچھی ہے پیا، جیویں کہ ہݨ میں سوہݨا لڳدا پیاں۔ زیادہ تر تساں ولا جس ٹائم تہاݙے کول اینڈرائڈ موبائل ہے نا، تساں ایڈجسٹ استعمال کرو، ایڈجسٹنگ جس ٹائم تساں استعمال کریسو، تہاکوں رزلٹ دا پتہ مل ویسی بھائی صاحب، ٻہوں اچھا۔ اگر ساݙے کنے نا بوتلاں پاݨی دے اوویں ہن پئے، مقصد ہے ہک بوتل اساں رستے چ رکھی پیوں، ایݙوں اساں ہک بوتل بھری آندوں، او سامݨے جوان چاتی ویندے، ݙیکھ گھنو، ݙیکھ گھنو، ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ، کھڑ کھڑ، میں ݙکھیندا، ݙکھیندا، ہݨ ذرا موڑ کٹیس، اے ݙیکھ گھنو۔ اے ساݙا ہک نا مطلب اے جوان دے کول بوتل ہے پیا، لیکن اساں اے بوتل مطلب گھروں چاتی ہے اساں۔ ایندا نام ہے پیا بلوچی زبان تے اساں، ایندا نام ہے پیا کھلی، خاص طور تے اتھاں ٹنگیندن، مونڈھے تے ویسی پیا چاتی ڄلسی۔ لیکن تہاݙے کول، تساں تے ممی ڈیڈی ٻال ہوسو نا، لیکن تہاݙے کول بوتلاں ہوون، جیسے وی ہوون نا، ہوون پئے، لیکن سہولت اے پیا ٹنگݨ واسطے تساں ہک ݙو رسی لائی ہو تے اترے واسطے سہولت اے پیا، یعنی مونڈھے تے رکھی ہوسو۔ لیکن اساں تاں ایویں ویندے پئے ہیں جناب بھائی صاحب، اساں اے بوتل پاݨی دا مکسی ٻیا ہک اوٹھی ہے پیا، مطلب چھوٹی جی تلائی ہے پیا، اوندے اندر ولا پئے، او اتھاں مطلب بارش والا پاݨی ہوندے پیا زیادہ تر۔ اتھاں نئیں شئیں ظالم ہوندن، نئیں شئیں، اتھاں نئیں شئیں گزردن، ٻہوں ظالم گزردن۔ اور پہاڑ دے وچ آبادی تساں آپ ݙیکھ گھنو کتنا سارا آبادی پیا۔ ہاں یار، امدا پیا یار، تساں میرا دماغ خراب کر ݙیندے تساں ہک تاں۔ امدا پیا میں ݙس۔ ماشاءاللہ ویور، گھم گھما تے پہنچ چکے ہیں۔ ہک نہر چلدا پئے، چھوٹا جیہا نہر پئے، ماشاءاللہ ٻہوں سارا خوبصورت نہر پئے، اتھاں ٹھڈا یخ پاݨی ہے پیا۔ اساں ٻہوں ہی فریش تھئے، اتھاں پاݨی پیتے سے اور ساہے سپے کیتے سے۔ تہاݙے کول شکار آندا پیا سی، ہائے۔ پاݨی دی شکار تہاݙے کول آندا پیا سی، ٹھیک ہے نا؟ میں تھوڑی ذرا ہک، مطلب، ساہی اساں مزید کڈھ گھنوں، لاڳا تے پھر ولاگ بݨاوݨے نا۔ ہݨ جو ساݙا ارادہ تھیا ودے نا، تے تہاکوں بعد ݙسینداں، تہاݙے واسطے ہک سرپرائز ہے پیا، تہاکوں بعد ݙسینداں۔ ہک منٹ آسرا کرو، اساں مسے مسے اس جگہ تے پہنچ چکے ہیں، کیونکہ اس دا نام ہے پیا کہو، ایکوں زیادہ تر کہو آہدن، کہو والی پاݨی ہے پیا۔ پاݨی ݙکھا تلے کراں۔ نہ تے پھر ایندا نام کہو ہے پیا، تلوں پاݨی نکلدا پیا۔ اللہ پاک دا قدرت دا نظام تساں ݙیکھو۔ A few finally ویور، گھم گھما تے پہنچ چکے ہیں گھر۔ ماشاءاللہ گھر، ہائے وے گھر، ہائے وے تو گھر تو وے، ہائے وے گھر۔ تہاکوں ٻیا ڳالھ ݙساں یار، واللہ با قسم یقین کرو، جتنا جو ہووے نا، جتنا جو ہووے نا، گھر گھر ہوندے۔ ہائے، توں شاکر آپ سیاݨا ہئیں، ساݙا چہرہ پڑھ، حالات نہ پچھ۔ گھر آیوں، ساہی کڈھی سے قسم نال، ہائے وے گھر۔ اساں چاہ دی پیالی پیتی سے، تہاݙے سامݨے ہک خالی پائی تھی۔ لیکن یقین کر، چاہ پیتی سے، پاݨی پیتی سے، روٹی کھادی سے، فریش تھیوں، ستاں، ایݙے کوئی سرہاݨا اے پئے تیا، میݙی کھٹ ݙیکھ گھنو، لاجواب کھٹ اے پیا میݙی۔ ستاں بالکل نندر کیتے میں پورے، میرے خیال ہے گھنٹے ݙیڈھ نندروں پیا رہ ڳیاں۔ اور بھابھی تو نے ٻہوں ساری میری خدمت کیتی ہے، رسپیکٹ ݙتی ہے، ماشاءاللہ۔ میں کوئی میری جیڑھی پارٹنر ہے نا، وائی، ہائے، ہائے، ہائے۔ ٹھیک ہے نا؟ عزت ݙیوݨ والا میݙا اللہ پاک ہے پیا۔ اور کیوں نہ میں کہ، لیکن اتھوں ٹپا مار تے میں پہنچا گھر اپݨی۔ لیکن ڳالھ ایویں تساں ہݨ جیویں سمجھو، ٹھیک ہے نا؟ لیکن اتنا تھک پیا میں، پہاڑ دے وچ چارجر کائنا ہا، پہاڑ دے وچ مقصد ہے، کوئی نہ سولر پلیٹ، نہ شمشو وغیرہ کجھ کائنا، موبائل سارے بیٹری لو تھیندے۔ میں ولاگ اتھی صاحب والی جگہ تے مطلب کلوز کیتم، کیمرہ بند کیتم، تے ول گھر آ تے کیمرہ سٹارٹ کیتے میں۔ لیکن تساں ہݨ جیویں سمجھو بھئی کاشف بھئی توں ہاسے کار ہی سارے واسطے سین وی بݨیا، واللہ با قسم ایسی کوئی ڳالھ کائنی۔ لہذا میں تہاکوں ݙساں، جتنا جو ہووے، جتنا جو ہووے، جتنا جے جتنا ہووے نا، واللہ با قسم گھر گھر ہوندے۔ سمجھا لے میری ڳالھ سمجھے سن۔ ہݨ میں پاکستان دے کونے کونے جو پھر آوساں نا، ول وی تے ول گھر ہوساں نا۔ ٹھیک ہے، ہݨ میں پہاڑ انجوائے کیتے، چس چا تے ودا رہ ڳیاں، پھریاں ٹریاں، لیکن ول وی گھر آ ڳیاں۔ ہے وے گھر، ہوئے وے گھر۔ ادھر تے اتھے ہی کردے پئے اڄ دی ولاگ دا اینڈ، ملسوں انشاءاللہ نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ تے امید ہے میݙا ولاگ تہاکوں اچھا لڳیا ہوسی۔ اگر اچھا لڳے تو چینل کوں سبسکرائب کرو، اگر ماڑا لڳے تو تاں وی یار چینل کوں سبسکرائب کر گھنو یار، کجھ نہیں پڑنا۔ تے باقی لو you. اگر کوئی ڳالھ ہے تہاݙے دل دے اندر جذبہ ہے تو کمنٹ میکوں لازمی کریسو۔ تے باقی لو you.